سلام تعنا باللي زخبركم تخاتلتي تلفزيون نبصيانة تግራይ ዕለታዊ ዜና ነው ማሕበረሰብ ዲያስፖራ ትግራይ እትን ልዕሊ 8 ኣዋርሕ ንትግራይ በሓይሉ ጎቢጡ ኣብ ልዕሊ ህዝብና ማእለያ ዘይብሉ ግፍዕታት ዝፍጽም ዝነበረ ወራሪ ሓይሊ ብሓየት ሰራዊት ትግራይ ተዳዒኹ ተጸራሪጉ ሙጹ ዓብይ ሩፍታን ፍናንን ከም ዝፈጠረሎም ተዛሪቦም ኣለዉ ብዘይካዚ ኩሉ ዲያስፖራ ትግራይን ፈታው ትግራይን ከምቲ ድምጽ ህዝቡ ንምስማዕ ኣብ ሓደ ረቢቡ ዝተቃለሶም ኣብ ዳግመ ህንጸት ትግራይ ውን ክረባረብ ጸዊዖም ኣለዉ ኣብዚ ዛዕባ ካብ ዝተፈላለዩ ክፍለ ዓለም ርእይቶታት ዝሃቡና ተጋሩ ከም ዝስዕብ ኣዋዲድና ክነቕርቦ ኢና ካብ ትግራይ ወፃ ኣብ ዝተፈላለዩ ክፍላት ዓለም ዝነብር ዳያስፖራ ትግራዋይ ካብታ ወረርቲ ሓይልታት ሰብ ዝመስሉ ኣራዊት ሰራዊቶም ሰዲዶም መሬት ትግራይ ሃይሎም ዝረገጹ ላዕለ ጀሚሩ ንዝሓለፉ ልዕሊ 8 ኣዋርሕ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘብጽሕዎ ግፍዕን በደልን ባሕር ሰጊሩ ስምብራት እናፈጠረሉም ኣብ ዝኸፈአ ሻቕሎትን ጭንቅን ተሸሚሙም ግን ድማ ብስሙ ረሓድነትን ቃልስን ዘይብዳህ ጸገም የለን ኢሉ ብምእማን ቁሪ ፀሓይ በረድ ከየሰኮኖም ለይትን መዓልትን ድምጽ ህዝቡን ናስ ማዕከሪሙ እዩ ሕዚ ድማ እቲ ፈዳይሕነ ዝኾነ ጅግና ሰራዊት ትግራይ ነቶም ከተማን ናዕነይነዩ ቆልዓ ሰበይቲ ሽማግለ ካብ ምቕታልን ህዝቢ ካብ ምብስባስን ወፃ ኣብ ቅድሚ ሓየት ሰራዊት ትግራይ ደው ክብሉ ዘይኽእሉ ዓምባኻት ወረርቲም ሕርሕራይ ገይሩ ደሲቑ ጸራሪጉ ብምውፃም ንርእሰ ከተማ ትግራይና ከተማ መቐለ ሓዊሱም ዳርጋ መላእ ትግራይና ባና ሓርነት ክውላዕ ገይረሎም እዚ ድማ ዓብይ ተሓጓስ ፈጢርልና እዩ ይብሉ ንድምጽ ወያነ ርእይቶኦም ዝሃቡና ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝነብሩ ዳያስፖራም ተጋሩ ኣብ ትግራይ በፂሑ ዝነበረ ዘርኢ ናይ ምጽናት ዘርእና ልክጸንት ካብ ገጸ ምድሪ ልክንጠፍእ ልዕሊ 5 ሃገራት ብድሮን ብእግረኛ ብመድፈኛ ብካህናት ብሸኻት ተመሪቑ ተባሪኹ ልመጸ ጸላኢ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዓብይ ዘስካሕክሕ መጥቃዕትን መርሸንትን መቁሰልትን መሬትና ከባድሙ ሰማይና ሓዊ ክዘንቦ ተገይሩ እዩ ዝኾነ ግን ህዝቢ ትግራይ ካብ ጫፍ ናብ ጫፍ ካብ ዓዲ ውሽጢ እስካብ ደገ ኣብ መስመር ጸኒዑ ብዕላማ ሓደ ኮይኑ ብልቦና ቀኒዑ ንዝጸላእ እዚ ሓምድበ እትይዎ ህዝብና ህዝቢ ትግራይ ኣብ መላእ ዓለም ኣብ 7 ኣህጉራት ዓለም ልነብር ትግራዋይ ቅንዕ ኢሉ ልክኸድ ልገበሮ ጅግና ሰራዊት ትግራይ ልትሰምዐኒ ፍናን ሓቦ ኩርዓት መግለጺ የብለይ ህዝቢ ትግራይ ተሓቦኛ ህዝበይ ቅንዕ ኢሉ ልክኸድ ስለልገበሮ TDF ሰራዊት ትግራይ በአኻ ወርዕ አንታ ተጋዳላይ ትግራይ ታሪክ ናየታት ከደጊምካዮ ደም ብርካ ህዝቢ እሞ ጥሜት አይሶኮነን ዓመጽ አይሶኮነን ተቃሊስካ ነጻነት ዘምጻኻልና ጅግና ተጋዳላይ ህዝቢ ኣብ ሓደ ሰሚርካ ናብዚ ብምምጻሕኻ ዮሃና ኸብለካ እንኳ ሓጎሰና አንታ ተጋዳላይ ሕጅውን ኩሉ ግዜ ዲያስፖራ መሳኹም ኢና ዘለና ሕጅውን ካብ ጫፍ ናብ ጫፍ ደምካን ዓጽምኻን ሳስክዝ ዘለኻ ተኣምራው ዝኾነ ታሪክ ዝሰርሕኻ ጅግና ተጋዳላይ ኣብ ጎንኹም ኢና ደጊምና ደጋጊምና ኣጆኹም ህዝቢ ትግራይ እንኳዕ ደስ በለካ እዚ ናይ መጀመርያ ዓወትና እዩ ገና ብዙሕ ኣለና ክንሰርሕ ይግበአና ሓጎስና ኩሉ ዓቂብና ዝግበአና ነገር ክንገብር ቃልና ኣቱ 8 ወርሒ ሙሉእ ብጣዕሚ ሕማቅ ግዜ ኣሕሊፍና ዓድና ተወሪሩ ኣሕዋትና ላ ተደፈራ እነታትና ላ ተደፈራ ኣቦታትና ላ ተቐተሉ ብጣዕሚ ከቢድ ግዜ ነይሩ ብጣዕሚ ሕማቅ ግዜ ኢና ኣሕሊፍና ሕዚ ግን እግዚአብሔር ይመስገን TDF ትግራይ መከላኸሊ ሰራዊት ዳርጋ ሙሉ
ልበሃል ከተማ ሙሉእ ኣብ ቁፅፅር ኣውዒሉ እዩ እግዚአብሔር ይመስገን ብጣዕሚ እዩ ደስ ይብለኒ ታሕጓሰይ መግለፂ የብሉ ትግራይ قدم حزلة تسعيرة تفلتي خازلة سعيرة بتعمي تحقوسي مقلت يقولي نتي ليتن كترن زك على سنورة سراوي تجراي ملشات تجراي نكوع دسولكا دسولنا كولي فتو أبكت ما خوينو زك على سنورة هزب تجراي نكوع كابز فاش تاوي تقونا يزخونا ناي شعبيانا ناي بلسجنا نكوع ناس أوضحها نكوع دسولكا دسولنا أملا عالم وين كدياسفورا دماني ليتن كترن تقال سنوركا حرا نخوص هزبها جنس هزبها هنكا تقلقل نبركا هون نكوع دسولنا يولي بهال دقفتي نهزب تقراي قالس زدقف نوركم كابل بنا مسكنا نعاثهم اللي نكوع دسولكم تقوب بنوصال دمو منقستنا استمرت منقستي حقاو خوينو بسلة ملسة نفتو بوتو سلة ملسة وعلى بقلي دسيليني نزعاو الترخي زول زماني بتعمي قالاتي حسرني نخزر زرو بتعمي دسيلنيو بتعمي تحقيسه يا كبيد جزء كبيد شكر حالي فيه حجكن زابير مسكن كبر مقصن توم ليتن كاترن تمينان قريرنا كيبلو من تزبو من هاجرون تقالس لو جغاننا انكو حقسنا خبل يفتو وررت حيلتات أب مريت تجراي أبز أن حلول على شمون تعوارح هفت هزبن منجست نعنيهم هزب تجراي نسلاس عمتات بتصفرو زهانة تكالاتن فابريكاتاتن أكاتيلهم بأورو إدمام هزبنا كم مربتو كفنا قلب مقبر حصارو مكر أكر إجيرم ويوم نزي ناب نبور نمملاسن تجراينا داقمن مهنات اندمام كلو دياسبورا تجراي كم تي دمس هزبون مسمع أب حد ربيبوز تقالسهم حزون أبزعبا بالعلوان نحرانا كساتا في قباء بمبالوون ساوعيتهم أقربهم اللوم همت الفلت ملو بملو نبرات تقراي لقات إلهم لوسد وسيدهم ويو خازي كلنا دياسبورا بزي ساعات زي تحوابيرنا عدنا لافتال نبرات تابوتا همتال نبرتا كن ملساني إنا كلنا كنت حوار لنا بتو حاز جميرنا يونينا حادنتنا كنت إنعينا بتعمي إيالبل تحرستاي لاب محراسو تموليسو يوتو كل نجارو همنا قدمو إشكع لخون تو لتفنا قال لنا جزء لكن ملسو كلنا كنت حوار لنا إيالبل يغني لي تجراي سعيرة. نمجرش دموني جنا صلتنا سكاب زدمسسو سكاب زقبرو سكاب مجرشة خنقالسنا نمجمري حكت محراوس يلو قصالي قالسنا نقصالاي حبيران قالسنا تجراي تسعر تجراي تعوت اجوها حزب تجراي اقول خالنا دياسبورا دقه نحنا دياسبورا تقاليس لنا حساب حجون بستخالنا متن كافتي زنبرنايو أتأنكرنا نخنصعرن نخنقالسن اللابو مخنياتو وريدنا زلو قليل كسراتاتن قليل نايموتن قليل ነገር አይነበረን እዚ حسس بسلا قديفهم لنايم ግን እዚ نخنطنكر ገይሮም ናይም ሞ حجون ጠንኪርና ሓድነትና ጠናኪርና بحنساب سميرنا عدنا حزبنا نخندحن يلابو تግራይ تسعر دياسبورا تجارو أبزيق السزي كاب قالت القلصو بلعلي عبيي ناي قالسي إجام عبيي سرحتي خمس سرحنا فولتي نعلم زفولتي دمس هزبنا خوينا نابلنا فقودو برخاتات فقودو برد فقودو حي فقودو قربات زخلا زناب زخلا برد حليفو إيو تعويتنا دمس هزمنا خوينا أسي خوري عالكم إلونا هزب تقراي خزون ألنا الخان كونونا لو داقماي أو تقراي مهنات أو زقبر حانت بتقراي تقبر قدا دياسبورا كافتا عدوشت لولو هزبنا بلعلي سلالو خونه
قد دايسبورا سلست عصفي 4 عصفي حزبنا حقوق أبانا ينمو حق خان حنا إنا ما أجر خان حنا إنا أقرباتنا مجدتاتنا أوروبلان معرفنا قرباتنا ماينا سماينا كل بتهجارو كهنس عرينا كنسرح كنلعال يقبع زي قدا دياسبورا تجارو رجسني أخوينا من نجار لخوللو أب مختو يوكي عبي من كساسات يقبر اللؤيو زي دما مس مختو يوكي بفلاي أب يوكين خباب يوكين تنورو مس مختو يوكي أب زدلي عينة من كساسات إيدي لنا إتها غزانا تأغدونا تجراي غزا ولدنا غزا زر إمان زرقنا يامو تجراي بقلات مدقع داقم تهنسيا تجراي عدنا خانا بزا ساعات زيا كاب شافنا بشاف سميرنا بمولنا دياسبورا ببزلنا يا عدنا حد زبادو قدي فما زلو عدي بعلنا تجارو لنا دياسبورا لنا هاجرنا نمهنات ناي ولا حدا حلافنتها يكونن حد تقراواي حلافنتي أنا كم برختي قالي أتو تقراي تحتني مسوات تخينو بمسوات السوء اللي حواتي اللو قبائنا خقبركين I'm ready anytime سراويت تقراي بعوت تتقبلون كتما مقلم مقوتتصارو عابي زينا مرخب تحفاش علمنا مخانو كم زغطلن ات زينا عوت دما اب مل افريكا سنباده كم زفطرن تغليصلهم مرخب تحفاش علمنا لومون رئيسه كتما تግራይና ዝኾነት ከተማ መቀለ ኣብ ትሕቲ ቁጥጥር ሓየት ሰራዊት ትግራይ መውዓላ ቀንዲ ኣጀንዳ እንጊረን እናተዘራረባሉ እየን ቴሌግራፍ ነበርት ከተማ መቀለ ሓጎሶም ብጓይላን ርችት ብምትኳስን ከም ዝገለጹ ብምሕባር ዮሐንስ መሐርዝ ተባሃለ ነባሪ ሕዚ ብተሐጓስ ይበከልኹ ንተጋደልትና በሐቆታ ክንጽበዮም ኢና ጸኒሕና ለማዓንቲ በሐቂ ዓባይ ዕለትያ ከም ዝበለ ጸብጺብሎም ክብሮም መለስ ዝተባሃለ ካልእ ነባሪ ከተማ መቀለ ድማ ንተጋደልቲ ሰራዊት ትግራይ ኣቀባብላ እናገበርናሎም ኢና ኣነ ብጣዕሚ ተሐጉሰለኹ ብምባል ከም ዝተዛረበ ኣፍሊጦም بخالق زينام جغنا سراويت تግራይ ኣብ ልዕሊ ጸላእቱ ብፍላይ ድማ ኣምባኽ ሰራዊት ፋሽስቲ አብይ አሕመድ ዘመዝገበው ድሙቕ ዓወትን ንዕኡ ስዒቡ ዝተቃልሐ ዜና ዓወትን ኣብ መላ አፍሪካ ስንባደ ከም ዝፈጠረም ቴሌግራፍ ሓቢሩሎ እቲ ዜና ዓወት ኣብ መላ አፍሪካ ስንባደ ክፈጥር እዩ እዚ ዓወት ሰራዊት ትግራይ TDF ኣብተን ዝሓለፋ ክልተ ሰሙናት ኣብ ልዕሊ ሰራዊታት ኢትዮጵያን ኤርትራን ዘመዝገቦም አብይ ዓወት እንትኾን በዝድማ በአሻሓ ዝቁጠሩ ወተሃደራት ኢትዮጵያ ተማሪኾም እዮም ብምባል እቲ ዜና ኣመልኪቱሎ ኣብ ትግራይ ብዛዕባ ዝተፈጸሙ ግፍዕታት ንዓለም ለኸ ሚድያታት ዘቃልሐት ጋዜጠኛ ወተሃደራት ፋሽስቲ አብይ አሕመድ ንሓደ ህፃን ዝረሸኑሉ ኣገባብ ክሳብ ሎሚ ድቃስ ከም ዝኸለኣ ገሊጻላ مليشاتات أمحرم تبوجلو مسعمة اوان اب مهتنا روسون محرشا بزعبا زأتولا تقراويتي هيوان حويتم ابلع لحزب تقراي زتفتصمو زتفلاليو قفعتات نعالم زفلت اتقازيت انيا لوسي كاسم ابلع لسلامان سبات زورد مكران قفعن عمل كيتا انت تبتصب بتستفتصم قفعتات محير كم زحزنتن نبعلون بزح مفرحن مدقعتن كم زبصحام نساقنا كي تسكنت سرحا كم زقصلتن اتي زصبصبتو غنا ازيو وحدن كاب بحري بمانكات راح كبخال زخل كم زخنن قليص علام كابتوم زاقيد زقال حتوم زانتاتات دما وتهادرات فاشستي ابين ود 14 ህፃን ዝረሸነሉ ኣገባብ ክሳብሎም ይድቃስ ከም ዝኸል ኣምግላጻ the new humanitarian ዝተባሃለ ማዕኸነ ዜና ሓቢሩሎም ኣብዚ ሓለፈ ወርሒ ጥሪ ኣብ ዞባ ማእከል ትግራይ ምስ ደቃ ተሃድም ዝነበረት ሓንቲ ኣደም ሃንደበት ምስ ወተሃደራት ፋሽስቲ አብይ አሕመድ እንትራኸቡ ወደ 4 ዓመት ወዳም ነቶም ወተሃደራት ምስ ረኣየ ተቆጢዑ ኣደም እዚኦም ዲዮም ብነፈርቲ ዝድብድቡና እዚኦም ዲዮም ዓርኽቲ አብይን ኢሳያስን ንምንታይ ብእምኒ ዘይንወቅዖም ይብላ እቶም ወተሃደራት ድማ እንታይ ከም ዝበለ ተርጉማ ንኽትነግሮም ይሓትዋ ንሳ ድማ ፈሪሓ ሕማቅ ከም ዘይተዛረበ ብምንጋር ንወዳ ድማ እዚኦም ኣሕዋትና እዮም ዝወደይ ከም ኢልካ ድማ ኣይትዛረብ ትብሎም ሽዑቶም ወተሃደራት ንዘረባ እቲ ህፃን ቆልዓ ስለ ዝጠርጠሩ በዚ ዕድሜኻ ከም ዚልካ ዝተዛረብካ ምስ ዓበኻሞ ሕነ ክትፈዲ ኢኻ ኢሎም ኣብ ቅድሚ ወላዲቱ ብግፍዒ ብምርሻን ሬሳ ውላዳ ክትወስድና ብኸይት ዝሓተተቶም ወላዲቱ ዓሪፍ ክኽዲ እንተዘየለ ንዓኸን ነቲ ኻሊእ ውላድ ክንውን ክንርሽነኩም ኢና ከም ዝበልዋ ጋዜጠኛ ሉሲ ሓቢራ
ሃልዋትናን ድሕንነትናን ብቕልጽምና ፈጸምና ዘይጠወ በሓይሊ መንገድ እንትሕግር ነሰግሮ በበልሃት ነሰግሮ በዓቕሊ ዜናታትና ሕዚ እውን እናቐጸሉ እዮም ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ትግራይ ዘቋረጾ ግልጋሎት ቴሌኮሙኒኬሽን ክቕጽል ንክገብር መንግስቲ አሜሪካ አተሓሳሲቡ መምሕዳር ጆ ባይደን ኣብ ዘውፅኦ መግለጺ ፋሽስቲ አብይ አሕመድ ነቲ ኣብ ትግራይ ዘቋረጾ ግልጋሎት ስልኪ ሓዊሱ ንኹሎም ግልጋሎታት ቴሌኮሙኒኬሽን ክቕጽሉ ንክገብር ከም ዘገንዘበ ቱዴይስ ኒውስ አፍሪካ ዝተባሃለ ማዕኸን ዜና ሓቢሩሎም بتوسخي فاشستي أبي من قصقاص قبرت سناي تكالات نكيت تعناقف من محدار جو بايدن كمزت حساسبة اتزينا أفليت لهم زي كمزيلونا هلو عب تقراي قبن مصنات عليت جونوسايد كمستفتسنا حدا لعلوي بعال سلطان أمريكا حبيرهم اللهم عب كوميتي قدات وزاي باي توكلتي حزب أمريكا توكالي ريبابليكان بارتي زخونو كونغرسمان مايكل امسيكو حيلتات وررتي ኣብ ትግራይ ገበን ምጽናት ዓሌት ከም ዝፈጸሙ ከም ዘረጋገጹ ብምሕባር ኣሜሪካ ኣብ ልዕሊ እዞም ሓይልታት ጥቡቕ ስጉምቲ ንኽትወስድ ከም ዘተሓሳሰቡ ያሆ ኒውስ ጸብጺቡሎም ኣብ ምዕራብ ትግራይ ብሓይልታት ኣምሓራ ምብራስ ዓሌት ምፍጸሙ ኣሜሪካ ከም ዘረጋገጸት ሚኒስትር ጉዳያት ወጻኢት ሃገር አንቶኒ ብሊንከን ብተደጋጋሚ ከም ዝገለጹ ዝዝከር እዩ حيلتات وررتي قبل على حزبنا زفتم وقفعي تزاريب كايو زودا ايكونن بسنكي قفعتات زوم وررتي حزبنا بزيت اوار تاريفو ناب بيت امنتات ناي مخاد بحلون كالقوت لمدتاتون اقاريصو عدد حزن اندخنتن كوينولوم بي بي سي تغرينيا ابزو غداي زواددو مسلاوي صبصاب قلصيلو كقربيو ابزاوشت وتفي انتلو كبا اوصيوم تاكيو غدنا قتيلمو مثال نسبقوا محرس حريسي تكميرو أبزو منقودي بعسران تسعان المعلتي أو دامت سلاد خونة لجت حدق لا بالقوة حدقين بتسعان خعدتن أيلو حدد يكون حزو مصيو أبزاوشت وتسعان تلو كبا أوصيهم تاكيو قدنا قتلمو قاتلهم كن قبرون تبلنا أي تقبرون من كبكم إلهمنا سلسة معلتو إله بخلطة إيد الجمري أبدي أو عمود حرم ما قروه هذي نوع تحزن بدي تو ما قد ويبت ما قد تيسل له أتلوت ما قد خري الناس لاهو تبى تحسي أن درجة حديقية ما قدي تدوم ولا فاشستي أبي أحمد قبل على حزب تجراي بزفت مورر زوردو كل مداو عنوت أزيو جزيفن عوتن النيرو كبل بزي حنكات تزاري بلوم بتوسخي فاشستي أبي كنت أبا تجراي بتي زفت مورر كم زعنون لو متجراي تحت كالقوت كللات كم زخونتن كتمام قلدما اتزنبرا عبية تخولفو مع خلص حبة النتاون تقنطيطام كابتن زترفا أنا أشتونا يقطر كتماتات كم زيت فله بجهرة غنيصلوم أبزو زرياس تواددت أبصاب كم سعب كقربيهم كاب أسمرا عدهالوم كساب بيت منغست 4 كيلوم نسلست عمتات بولك أملختي إساياسن أبيين أبلعل تقراي كفحز زنحو وديت حق مخبار زبل قلباب تواهيبوهم أبزحالفو شمون تأوارح زوم تسأره زب حيلتات أبلعل تقراي تواديدوم وفيروم بزدمام أبزلنا اللموائل يترف بتكبار كتفتسموم كتحاسبوكا أزيو قادو زخونم محلنا زدنصوم كل عينة بربرة وقفعتات أبلعل تقراين تقارون فتسيمموهم ولك أملاخي أبي أحمد لومي كابتا ورار سراوي تسديدو مريت تقراي زأتول على الجميروم كسابتا بحيات سراوي تقراي تدسيقو جرؤو دقويلو زوات اللعلت أبزلوا شمون تأوارح زعوتنا يوميشن ويون الأخطو انتاي مسل إلوم نقازت انياتات أكيبوت أبصاب شمون تورحز مسل مبرهن تتهب كاند الأخطون عوتن إلو كابزس مرلو زعبام تقراي كم كلل جرا كلن كلات إتيابيا كتكون زنبرنا مدبن حلمن بزقبع عميمنا إناوات إنا أبزحز أوان بعقمي بغطابام بزرقح مسارات المعات بمأخل سحبتن سحاباينتن تقراي كاب كلن كلات أب دحريت كتسرع غيرنا ياوات إنا لنا بمبال
مخبار حق زبل ناي حسوت قلبابو قليعوم نتقراي مدخامن ندحريت كتملس مقبارن قند الأخطو ناي زكينات منبارو نسو دمام بعوت القباب كم زسالت أبد دباباي تتقلعو كندرو علوم إذا تراي زي كونس نتاك مشمون تأوارح ما أخل مرمرن فلتاتن ما أخل مسحب توريزمن بهلن ما أخل أمور نقدن إنفستمنتن زنبرت رئيسة كتمات قراي سميناويت كوخوب كتما مقلم مستان السوت وليدا عبيل لأيز بلام بشاشات تبهال نشتك وشت بمن نتصار نكتما مقلم معرن لك عن بشاشا غيرنا يواتينا لنا بمبال واتهادراتو حزمو وزمت الأوخ بقلتي أبد دباباي تتقلعو تزاريبو اللهم የዛሬ 2 ዓመት ያለው የኃይል ሚዛን ኢኮኖሚክ ዝግጁነት የሚሊተሪ ዝግጁነት የመንግስታዊ ውቅር ለምሳሌ ትግራይ ክልል የነበረውን ከሌሎች ክልል ስናወዳደር አይመጣጠንም አሁን በነበረው ሁኔታ ወይ ዝቅታ ወይ ደግሞ ምናልባት የተቀራረበ ነገር ነው ያለው ሌላው መቀሌን ትናንት መልቀቅ ስንጀምር በጣም ብዙ ሰዎች ተደናግጠዋል እናንተም ተደናግጣችኋል መቀሌ የዛሬ 7-8 ወር ስንሄድ የነበረው የስበት ማዕከል የመንግስት ማዕከል የምናቀውና የማናቀው ሪሶርስ ማዕከል ነው የነበረው ዛሬ ግን ስንወጣ በውስጡ የተሰገሰጉ የተትረፈረፉ ሰዎችን የሚዘርፉ የሚቀሙ 80 ሺህ የሚጠጉ ሰዎችን ከመጨመሩ ውጪ ከአብያዲ ወይም ከሽራሮ ወይም ከበሻሻ የሚለየው ነገር የለም የስበት ማዕከልነትን አጥቷል እዚ አበስመራ ተጠጂውም በአሳሳይነት ኢሊተ መሐራም ናብ ቤተ መንግስቲ ሃፄ ሚኒሊክ ዘአትወም ንትግራይ ዳኺምካ ከም ዘይነበረት ናይ ምግባር ሽርሕን ውዲትን ቅድሚ ወራር ባድመ ተፈቲኑ ዝፈሸለን ንዝሓለፉ 23 ዓመታት ዝቐጸለን ብቂም ተኣጅሉ ግዘን ኩነታትን ዝጽበ ዝነበረ ውዲትን ምዃኑም ውልቀ መላኺ ኢሳይያስ አፈወርቂም ኣብ 1990 ዓመተ ምህረት ንመጽሔት ኣሰር ኣብ ዝሃቦ ቃለ ምሕትት ኣብ ትግራይ ዝህነጻ ዘለዋ ኢንዳስትሪታትን ፋብሪካታትን ከም ናብ ኤርትራ ዘቕንዓ ሚሳኤላት ኢና ንቖጽረን ኢሉ ዝተዛረቦም ነዚ ሕዚ ኣብ ልዕሊ ትግራይ ዘውረድዎ ዕንወትን ብርሰትን ንነዊሕ እዋን ዝተተለመን ምንባሩ ነዚ ሓሳብ ኣጸቢቑ የደርዖም ነዚ ንምትግባር ድማ ነዊሕ ዝተሰርሓሉ ኣስተምህሮ እከይ ተግባር ከም ዝነበረም ምሩኽ ወተሃደር ህግደፍ ብኣንደበቱ የረጋግጾም ንትግራይ 30 ዓመታት ንድሕሪት ምምላስ ቀንዲ ዕላማ ልእኹተና እዩ ብምባል ንህዝቢ ትግራይ ሲ ናብ 30 ናብ 40 ዓመት ናብ ጥሜት ወይ ካን ድሕሪት ንምምላስ ጥራይት ዕላማናቱ ውልቀ መላኺ አብይ አሕመድ ኣብ ዝሕዚ እዋን ኣብ መላእ ትግራይ ግልጋሎት መብራህቲ ማይ መራኸቢ ስልኪ ባንኪ ኮታስ ኩሎም መሰረታዊ ግልጋሎታት ዕንዩም ዓጽዩን ወፂኦሎም ንከተማ መቐለ ድማ ካብታ ንእሽተይ ቁሸት ካብ በሻሻይ ተሓይሽን ኣብ ዝሕዚ እዋን ወላ ሓንቲ ነገር የብላን ብምባል ገሊጽዋ ኣሎም ይኹን እምበር ፀሓይ ውልቀ መለኽቲ ምዕራብ እንትትጅምር ከም ዝበለ ጥፍኣትን ዕንወትን ምፍጻምን ተጠሊዕኻ ብድዕ ምዝራብን ኣመሎም እዩ ኮነሬል መንግስቱ ኃይለማርያም እውን ኣብ ኣጋዕርበቱም ኣብ 1981 ዓመተ ምህረት ትግራይ ጠመኔ እንኳን መግዣ የላትም ማለት እውን ትግራይ ቾክ መጽሐፍ እኳ ትገዝአሉ ሃፍት የብላን እናበለም ይንድር ከም ዝነበረም ታሪኽ ምስክር እዩ مباركس زخبركم تملكتنا نلومي زدالنا لكم زيناتات أبزي ودينا لنا بخالقوت تمساسل تزعباتات تمليسنا كنقانئنا كساب شعو سلام حلواتنا ندحن النتنا نبغلصنا تقراي تسعر